ماں حسین نجاری بہت شکریہ آباد یا رسول اللہ نعرہ حیدری بابا کے بلند صلوات اللہم صل علی معزز سادات المومنین اجازت ہے میرے انتہائی محترم معظم محتشم مکرم حضرات گرامی جڑے روشن چہرے میرے سامنے تشریف فرماؤ ایک بار پورے خشوع و خضوع نال شوق اور شغف دے نال محبت خلوص عشق اور جذبات کا مظاہرہ کرتی ہوئی پورے بلند آواز دے نال سرکار محمد و اہل بیت محمد دی ذات تے ایک بڑا صلوات پڑھو بھائی جان ہر بندہ مقروض ہے محمد و اہل بیت محمد دا کسے نہ کسے رنگ ہے بزرگوں کسے نہ کسے شکل جس بندے دے ضمیر دی چھت تے محمد و اہل بیت محمد دے احسانات دا ایک نشان بھی باقی ہے تو صلوات کر سمجھ کے نہیں فرض سمجھ کے سارے حضرات بلند آواز نال پڑھو عرض کر رہے ہیں کہ چلتے جائیں گے قلم کاغذ بھی پھرتا جائے گا توجہ کرنا بادشاہ سید دی دھرتی آقا موسوی سرکار دی دھرتی میں دعا لون کی تے حاضر ہو گیا اسی بڑے میرے روشن چہرے میرے سامنے تشریف فرماؤ بڑی جلدی دے نال میں اس پاکیزہ ذکر دی قبلہ ابتدا کر دیتی اکتے دے نال کہ چلتے جائیں گے قلم کاغذ بھی بھرتا جائے گا یہ عدلہ تو ہو رہا ہے ہندہ رانا ہے چلتے جائیں گے قلم کاغذ بھی بھرتا جائے گا ایک حرف کربلا پھر بھی نہ لکھا جائے گا آئے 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 کیا عظمت ہے کربلا دی ایک حرف کربلا پھر بھی نہ لکھا جائے گا اور باب جنت پر نمازیں دستکیں دیں گی مگر کربلا سے پوچھ کر دروازہ کھولا جائے گا اچھا کہ بولو حیدری ماں حسین دی راضی ہوئے توڑا عظیم حسن سماعت میں کہ بھائی جان میرا دل کر پہ جو گھور کا تئی توان سناندہ جاوان لفظ کربلا دی تقرار کرنا چاہنا کہ جو چاہتے ہو زمانے میں دب دبا رکھنا توجہ کرنا بھائی چکوال ضلعہ بہادر لوگوں دی سر زمین قبلا دیکھو علاقے میں ہر بندے دی ایک کوشش ہوں دیئے جو علاقے دی میرا روب دب دبا میری حیبت قائم رہے بھائی جان فطرت انسانی ہے میں اوہ دے وستے تو انہوں ایک عظیم نسخہ دے کے جانا چاہنا کہ جو چاہتے ہو زمانے میں دب دبا رکھنا تو نام اپنے علاقے کا کربلا رکھنا آباد رو بھائی سلامت رو کیا بات ہے بھائی جو چاہتے ہو زمانے میں دب دبا رکھنا تو نام اپنے علاقے کا کربلا رکھنا ارے نبی کے دوش پہ آ کر حسین بیٹھے تھے ارے بڑا ثواب ہے کاندھے پہ تادیہ رکھنا واہ واہ ہنس جا کے بولو حیدر اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قرآن سلوا
ترجمة
جو میرا اور میری قوم دا عقیدہ اپنے امام دے بارے کیا ہے پردیسانی پیش کر دے تے گل کر پیا دا دنیا والے جس سر جی Okay.
ماں حسین دی رانی نے بڑا سونا استقبال کیتا نے بھائی جان ہن میں وہ شعر پیش کرنا جناب بابا جی جس شعر واسطے میں یہ نظم شروع کیتی سرکار نے تسا جاندے ہو اس نے جناب یوسف دنیا تے بہت زیادہ مشہور ہے خوبصورتی دا حسن دا صفت سمجھا جاندا ہے لیکن میں گزارش کرتا جاواں کہ اکبر وہ ہے جے دے حسن دی خیرات گھن کے یوسف یوسف بنیا ہے مصرا بھائی جان میں ہن اس تو میں بڑا پیش کرنا چاہنا شان جناب سجاد علیہ السلام پیش کرنا چاہنا تے گل کر پیا دا حسن یوسف نے تکمیل کر رہے تھے گل کر پیا دا اس نے یوسف نے یہ معراج کہا بھائی ہے حد تو یہ ہے کہ تو اکبر کا بڑا بھائی ہے حد تو یہ ہے کہ تو اکبر کا بڑا بھائی ہے کیا بات ہے بھائی حق ادا کر دیتا نے لو جی حکم ہے بھائی جان میں نو نواز شان جناب حسین علیہ السلام پیش کرنا چاہنا کہ وہ قصیدہ بھائی جان میں شروع کر رہا ہوں جڑا دو شعبان موزم نو کوٹلا ہے دو شعبان موزم نو جبلا کوٹلا حاجی شاہ دے سنائے نظم پڑھی ایک ایک شعر میں نے بھی یاد میں کتنی کتنی دفعہ پڑھا لوگ اس نظم سن کے جاونے نہ آنے مالکاں دی خصوصیت آئے شان حسین علیہ السلام پیش کرنا چاہنا کون حسین جو حق کو ایک مانتا ہے وہ حسین ہے حسینی ضرور بولے ہے جناب حسینی ضرور بولے ہے جو حق کو ایک مانتا ہے وہ حسین ہے اور جو کہ دلوں میں جھانکتا ہے وہ حسین ہے سے مانتا ہے وہ حسین ہے ہاتھ جا کے بولو حیدری میں ادھر بابا جی وہ لفظ استعمال کرتے آدمی اور انسان دیکھو آدمی ہر کو بندہ ہے جڑا کھاندا ہے پیندا ہے سوندا ہے جاگدا ہے بقائے نسل کا ذمہ دار ہے آدمی تو ہے لیکن انسان اتنی دیر تک نہیں اکما سکتا جب تک وہ دے اندر انسانہ والیاں صفتا نہ ہو پھر میرے کائنات کے مرشد حسین نو بابا جی موسن انسانیت آ کیا گیا موسن آدمیت نہیں آخیا تو میں گزارش کرنا چاہنا تیرے میرے کائنات کے مرشد حسین نے اس انسانیت نو بچایا کیا انسانیت نو محفوظ کیویں کیتا ہے انسانیت دا دفاع کیویں کیتا ہے میں نظم دی معرفت تو انو ہدیہ کرنا چاہنا ایک ملال ایک مولائی ایک عاشق علی ایک محب اہل بیت ایک فدائی پیتر پاک ایسا فلک شگاف نارا لاؤ جب پانچ بارہ چودہ راضی ہو جاؤ انتہائی توجہ طالبہ مصرع اول پیش کر رہے تھے گل کر پیادہ انسان
اترنے نہیں دیا انسانیت کا رنگ اترنے نہیں دیا مصر ثانی میں سونے دے قلم نہ لکھا ہویا پیش کر رہا تہاڈے دلاں دی گہرائیاں تک پہنچانا چاہنا تے گل کر پیا دا انسانیت کا رنگ انتہائی توجہ دے طالبان کربلا دے میدان دے میں حسین مولا دے موجزے پیش کرنا چاہتا ہوں کربلا دے میدان دے وچ تیرے میرے مولا حسین نے کیڑا کیڑا موجزہ دکھایا انتہائی توجہ دے طالبان شیر پیش کر رہے تے گل کر پیادا مجھ سے بھی دایا طلب نہیں کرتا کیوں اسے پتا ہے کہ مجھ میں حسین بڑی خوبصورت تائید میں بھائی جان فرما رہے ہیں ماں حسین نے جانے ہوئے بھائی جان میں شیر علی کی ترتیب بنائی پہلا شیر بلند دوسرا بلند تر تیسرا بلند ترین ہوں میں بلند تر شیر پیش کرنا چاہتا ہوں تھی جان دے جو انبیاء دیا بڑی بڑی طویل زندگیاں ہوئی جنہ وچوں حضرت نوح علیہ السلام سر فہرست تاریخ دسدی تقریباً 2500 سال سرکار دی زندگی دوجے پاسے میں مومن دا مقام دسنا چاہنا کہ غم حسین علیہ السلام دے وچ جڑے سی اتھرو بہانے آ جڑے اشک بہانے آ جڑے ہنجو بہانے آ انہاں دا مقام و مرتبہ کیا ہے شیر پیش کر رہے تے گل کر پیا دا لو جی آخر دے وچ میرے استاداں دی یاد اے او قصیدہ ایک ملا جڑا پوری دنیا دے وچ ساڈی پہچان دا سبب بنیا مومنا بہت زیادہ ان پسند کیتا ہے کہ آندے میں موقع ملے بھائی جان او قصیدہ ضرور پڑھنا نے ہن آخر تے میں نو ترتیب دتا بابا جی ایک پنجابی دا مقولہ ہے کہ انشاءاللہ کہندا اخیر خراب نہ ہوئے اگر تسا حکم دیتا ہے تو جذبے کی قبلہ کمی نہیں ہونی چاہیے جی ایک سلوات پڑھو سارے حضرات کا دربار دینا
پیش کرنا چاہنا ایک میرے بھائیان الہان پیش کر رہے ہیں کچھ مودرد حضرات اعتراض دیتا ہے قصیدہ دے تسی پڑھ دے وچ آ کیے میں کہ جلیا گھبرا نہیں میں امام زمانہ سرکار نو سچ پہ مان میں بسم اللہ کر بچ گیا اللہ دا دین تے اجڑ گیا اے بتول دا بیڑا ہائے ضرور کردا میں ہائے تیرے واسطے چے اج بڑا بڑا دن نے بڑی وڈی غربت دا دہاڑا اے اج دا دن دا محرم تو کھٹ نہیں میں بسم اللہ کراں علی دیو دھی رل گئی جہد کیتے سگا بابا علی ساری زندگی سکھدا رہیا جو میری دھی زینب کدی کھل کے میرے نال بولے 18 بھراواں دی بہن زینب سوائے حسین تے عباس دے اپنے سکیاں ویراں نال بھی کھل کے نہیں بولی ایو تا ارمان بھائی جان علی جیسے بابے نال کھل کے نہ بولن والی نو جد بولنا پیا تے شرابیاں دے نال میں بسم اللہ کرا بھائی جان میں اج دو بہن اس مخدومہ دے کرنا چاہنا حسین دی اس دھی دے دو بہن کرنا چاہندا جدی زندگی تھوڑی اے تے دکھ ڈھیر اے او میں صدقے ہو جاواں ہائے ضرور کردا اے اے تیری ہائے نہیں آمین اے ہائے ضرور کریا اے جدی زندگی تھوڑی اے تے دکھ ڈھیر اے جڑی شام دے دربار وچ رو کے آ دے سجاد میں تھک پیاں میں بسم اللہ کراما حسین میرا دے حالت پالی مچے چوراسی کلو میٹر دے وچ حسین دا دسترخوان ہے میں تہاڈے سارے واسطے ایک دعا پہ منگدا اللہ تہانوں سارے نوں اربعین تے لے جاوے مسجد دوران تسی جا کے دیکھو کوئی سنی ہے کوئی شیعہ ہے کوئی ہندو ہے کوئی مسلم ہے جڑا مسجد دوران سوچدا ہے نا جو فلاں شے سنی ہے کھادی نہیں حال او سوچدا ہوئے گا او چیز اون سامنے آ جاوے گی میں بسم اللہ کرا اتنا بڑا مہمان نواز حسین اتنا بڑا میزبان حسین ادا دارو کدی یہ سوچیا جی جو اتنے بڑے بادشاہ نو دنیا غریب کیوں آ دیے او میں بسم اللہ کرا ہائے ضرور کرنا اوے کوئی ذاکر پڑتا ہے تے یاد آئے غریب حسین کوئی مومن تے یاد آئے حسین غریب ہر
ہر کسے اپنی تشریح کیتی ہے آ میں دسنا چاہنا جو مینوں سمجھ آئی ہے جو حسین نو غریب کیوں آدر اودی بچائے یزید کمینے دے کچھ سپاہی آئے یزید دے کول آواز دے کہہ دے یزید زندان دے وچ کچھ بیبیاں ہوندیاں نے آواز دے کہہ دے انہاں وچ ایک چھوٹی بچی اے جنوں اپنے باپ دے نال کوئی وکھرے رکھدا پیار اے او میں صدقے جا آواز دے کہہ دے حضرات ویلے جٹا وائن کرے دیے این پتہ لگدا اے جویں شام دیاں دیواراں ٹھاندیاں ہائے او میں مزاج ملاوے میرے نال او ماتم جوان او یزید نے کیڑا کم کیتا ہے جناب سجاد نو دربار وچ بلایا آواز دے کے آدا ہے سجاد اے دسا زندان وچ کون روندی ہے سید دا آواز آندا او کمینا اوتھے کوئی اک روندی ہے او جدا پتر مارے آئی او ماں روندی ہے جدا بھرا مارے آئی او بھن روندی ہے آدا نہیں نہیں او جڑی بابا بابا کر کے روندی ہے ہولے ہولے رو کے آدا چپ کر سکتی ہے سیدہ آواز آتا ہے ہاں میں بابے دا ساڈے چھوڑ بول نہ روسی او میں صدقے ہو جاوا آواز دے کے آدا ول کیویں نہ روسی اچھا میں سجاد تے رو کے آدا ہے نہ ہوسی تے نہ روسی او میں صدقے ہو جاوا اے ضرور کردا وے کڑیاں دے ہتھاں تے بابے دا سر چا کے رندان دے وچ آئے آواز دے کے آدا سکینہ ٹھیک ہے نا مسے آدھی نا نا اج میں بابے دا اٹھار رہا ہوں آئے جڈا دستے آسے بابا سفر تم آویا ہر کہ کو ٹھیک ملدا جڈا میں آدھی آئی بابا چار پائی تے سب پودا آئے آواز دے کے آ رہی سکینہ میں نے سینے تے سب پاؤں میں تھکا ہویا او میں سرکے جا میں بابے دے سینے تے سب دی آئی بابے دی ساری تھکا تیری تے بیٹھ کے کنڈا ہنجر جائے